गया था ये क्या करता था ये क्या करता ये क्या करता था वही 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 ممی یہ کیا اوس کرا یہ کیا ٹھیک ٹھیک یہ لگی نا سمجھے چھنے یہ ہے یہ کیا ہم تو مانگے تھے مجھے کہ ہم تو مانگے مران سر نے ایم توڑا سمجھے یہ ہے یہ کیا تو کیا پچھو ا رہا ہے یہ نہیں یہ مان شنی پتلار لا کیا ہے تو مانگے بدل یہ بٹس سیلس مین سہ پان دل موت یپر سل پان دل سیلس مین اتنس مورک نا تمہ اب دیکھ رہے ہو کیسا ماتم چھایا ہوا ہے گھر پہ